اعطيك 10,000 ريال. وتسافر ان شاء الله، بس اكيد ما في اجي القاك هنا، اقسم بالله باخذها. لا، ما هذه اكيد. متى تسافر؟ بس كذا على 3 شهور. ما في 3 شهور. مره. اذا قلت لي بسافر بكره، التذكره جاهزه. والمبلغ جاهز. الله يسعدك. اذا في تذاكر طيران، اذا ما في تركب سياره. الله يسعدك. والله جد. ايوه. ها. والله ظروف ما تسمع. ها. ظروف ما تسمع. ها. ما تسمع ظروف والله. بالله؟ حتى ال 10,000؟ والله ما تسمع. ليه؟ يعني قلنا انه لو في اشياء، الحمد لله. شو ظروفك؟ والله ديون. كم ديونك؟ والله هي فوق 25. 25,000؟ اي والله. بالله عليك؟ اي والله. ولو تسدد خلاص. بروح وارجع طبيعي. سددت. ها. هم بعدك. تسافر؟ ان شاء الله. دخل في حسابك 25,000. ان شاء الله. اذا ما سافرت. صح، يبحق ما عليك. ما في بحق، انا كل يوم عندك. ايوه. شغال. لا، ان شاء الله يوم ما تعصب هنا. والله العظيم. اي والله. والله. والله يمين ما يحتاج. تم. خلاص. توكلنا على الله. ان شاء الله. توكلنا على الله. باذن الله. متى تحجز؟ الاسبوع هذا. والله العظيم. اي والله. مرة. شوف، ترى ابغى اسافر الى سوريا. الله يسعدك. والله يعني انا ما جوعان، جاع البوفيه، انتم تسخير الله، انا اعترف انه تسخير الله. اي والله تسليم. يعني والله لا بد، يعني نبي اقول لك تعال نسولف انا وياك هنا. اي والله. الله يسعدك. لكن ما دام تسافر تم. خلاص ما عليك. تعاهدني بالله، قل والله. اكلمك من اليوم اصلا صور. لا تكلمني، متى اذا دخل المبلغ حسابك ما تتسافر. على طول، يوم يومين نحجز واجهز نفسي. والله العظيم. اي والله. والله. والله العظيم، عهد الله، ما بيمزح. تروح تشوف امك وابوك. ما اروح اشوف امي، الله يحفظها. كم حسابك؟